مش معقول، من يجرى يقول هذا مش معقول. في يوم الجمعة وعيد الأضحى العيد الكبير، في يوم الوقفة على عرفة يعدم الأسير. في يوم الجمعة وعيد الأضحى العيد الكبير، في يوم الوقفة على عرفة يعدم الأسير. هذه العراق الجديدة ديمقراطية الفريدة، هذه العراق الجديدة ديمقراطية الفريدة. هذا التصالح بين الإخوة وهذا الوفاق، يبدأ بالجثث المحروقة وقطع الأعناق. هذا التصالح بين الإخوة وهذا الوفاق، يبدأ بالجثث المحروقة وقطع الأعناق. بفرق الموت الرهيبة سمعت بغريب العجيبة، بفرق الموت الرهيبة سمعت بغريب العجيبة. بين سنة وشيعة يتوسط لإمام الليل. هذه العراق الجديدة ديمقراطية الفريدة، في يوم الوقفة على عرفة يعدم الأسير. من يجرى يقول هذا مش معقول. قالوا لا بدت محكمتك نبدأ بسير، قال لهم جاي الإخلاص وطه وياسين. قالوا لا ايدك على المصحف واقسم يمين، قال لهم نقسم على المصحف انكم خاينين. قالوا لا تحلم والباين عندك حنين، قال لهم ثار البغداد وقانا وجنين. قالوا لا تنادي بالوحدة وحدودك وين، قال لهم تبدأ بمراكش حتى البحرين. قالوا لا وين القومية والقوميين، قال لهم بالوطن العربي هي الشرايين. قالوا لا تدرب وتمول في الفدائيين، قال لهم والله اللنية في فلسطين. قالوا لا إذاعتك بتصرخ وين الملايين، قال لهم بكرة لي قبر بيجوا زايرين. قالوا لا برا خرجنا المحاميين، قال لهم أنا محامي صدام حسين. قالوا لأولادك قتلنا ماتوا الاثنين، قال النشامة سموهم بالرافدين. قالوا لا بنتك تستقبل في العزايين، قال لهم رغدة ما تنزل دمعة من عين. قالوا لا جوزتك ما حضرت يوم التأبين، قال لهم ساجدة للعالي وتعرفني زين. قالوا حفيدك قاومنا ما بشيلين، بدا يتبسم قال لهم جارح الطين. قالوا للقادة بعدامك كل مبسوطين، لحد قال لهم هو هذا السر الدفين. من يجرى يقول هذا مش معقول، هذا مش معقول. من يجرى يقول هذا مش معقول. ليه ليش المراجع ما تراجع طرح السؤال؟ واللي العراق بيتحول دجل وانفاق. ليش المراجع ما تراجع طرح السؤال؟ كيف العراق بيتحول دجل وانفال؟ بصمات أمريكا موجودة في العمة البيضاء والسوداء. بصمات أمريكا موجودة في العمة البيضاء والسوداء. في روب الكردي ما وعادل ولا واسع بال، في جلسة وقاعة أمنها جيشنا احتلال. في جبة كردي ما هو عادل ولا واسع بال، في جلسة وقاعة أمنها جيش الاحتلال. دستور بريمر ودنابة في قادة جوع الدبابة. دستور بريمر ودنابة في قادة جوع الدبابة. في جيش بيرقص فوق جثة معدوم مسير. هذه العراق الجديدة ديمقراطية الفريدة. بين سنة وشيعة يتوسط لإمام هذه بليل. العراق الجديدة ديمقراطية الفريدة. في يوم الوقفة على عرفة يعدم لسير. من يجرى يقول هذا مش معقول. قالوا لا جيشنا في قصرك والعرش انهار، قال لهم قصري في الجنة بين الأبرار. قالوا لرجالك مطبوعة على ورق قمار، قال لهم شعب المقاوم كلها ثوار. قالوا لا صورتك شلناها من عالدينار، قال لهم صورتي محفورة بقلب الأحرار. قالوا لا شلة تمثالك في لحظة طار، قال لهم حط في بنغازي جنب المختار. قالوا لا تسعى باش تملك أسلحة دمار، قال لهم والله لو عندي ما هذا صار. قالوا لو وصلنا لعنقك ما بينا ثار، قال لهم عارف شن داير زيدوا العيار. قالوا لا موتك مؤكد ليش الإصرار، قال لهم هذا شعار نموت ولا العار. قالوا لعدامك ما ينقل سر من الأسرار، قال لهم بثوا مباشر عبر الأقمار. قالوا لأخبارك معروضة على المستشار، قال لهم حتى ولا ميت نصنع الأخبار. من يجرى يقول هذا مش معقول، هذا مش معقول. من يجرى يقول هذا مش معقول. قالوا لنا خايف مستسلم من نهار وذال، جتنا الحقيقة اللي تشرف عبر النقال. قالوا لا غادر كلاجي وارحل في الحال، قال لهم عيب يقولوها وهذا ما زال. قالوا لا غادر كلاجي وارحل في الحال، قال لهم عيب يقولوها هذا ما مازال. قالوا للرجلة ما تنفع مرات هبال، قال لهم هل هنا ليها هاتوا. الحبال. قالوا للحبل اللي في عنقك ما يجيب امال، قال لهم خلى يجيه يوم يجيبوه رجال. هذه العراق الجديدة الديمقراطية الفريدة. هذا التصالح بالإخوة وهذا الوفاق. يبدأ بالجثث المحروقة وقطع الأعناق. بفرق الموت الرهيبة سمعت بغريب العجيبة. بين سنة وشيعة يتوسط لإمام الليل. هذه العراق الجديدة الديمقراطية الفريدة. في جيش بيرقص فوق جثة معدوم هذه أسير. العراق الجديدة الديمقراطية الفريدة. في يوم الوقفة على عرفة يعدم الأسير. مين يجرى يقول هذا مش معقول؟ مين يجرى يقول هذا مش معقول؟ هذا مش معقول.